ادا هي ڪيا مسئلي واسطي اغوا ڪيتن وي. ادا هي مان اغوا ڪيا آهن ڏهون ٻارهون ڏهاڙو آ مان جا ٻار ويا هيا ٻا ڪراڙيون هڪ هي مان جو ننڍڙو ڀائٽيو هني کي آ ڪنسرا جو ڇونڊو اسلام آباد ۾ ڪو پير آ مان اوڏهين موڪليو هيو اهي ٻا زائفان هڪ ٻيو ڇوڪرو جوان هڪ هي ننڍڙو رحيم يار واري پوليس کڻي وئي آ اتو چڙهندا پيا هيا گاڏي ۾ ٽڪيٽ ڪٽائي اهي ٻار به کڻي وئي آ هي ننڍڙو به کڻي ويا ها هڪ اهو ڇوڪرو ٻيو گڏ ٿن اهو به کڻي ويا ها جنهن ۾ هني کي ڪنسرا هيو مان مهانڊا موڪلي ميڙا منٿا ڪري پئسا مان کان 5 لک وٺي هي ننڍڙو ڇوڪرو مان کي موٽائي ڏنو ٿن کوسو آ اي ايس پي هڪڙو هڪڙو پنجابي آ پنجاب جو هو ان جي ايس پي ڊي پي او هڪڙو سليم ڊرگ ڀيڻ جو تيتو اڳي به مان جا ٻار وٺي ويو هو وري به ٻار وٺي ويو آ هاڻي مان کان ٻارن جا به پئسا گهري ٿو 20 لک 5 لک مان هن ننڍڙي جا ڀري ڇڏائي آيو هان مان کي ٻار نه ڏيندو آ ٻار نه ڏنئي ته هي ماڻهو به ٻئي ماري درياهه ۾ لوڙهيندم پر وڌيڪ مان پاڻ مردم ته ٻي ڳالهه آهي جناب پنجاب ۾ مان حشر ڪندم وڃي جيڪو پنجاب جو ماڻهو آ ٿيندو انهي کي ماريندم پنجابي جيڪو به آ ٿيندو انهي کي ماريندو ويندم. ها. مان سومر شھر جا سومر شھر منهنجا ٻار ٻڌل آهن نه ڇڏيندو ته هني ماڻهن سان اهڙو حشر ڪندم پنجاب پوليس اڳي به مانجا ٻار وڙهندا هيا 20 ڏيهاڙا مانجا ٻار جهليون ورتو هو جنهن ۾ اڳي به مان ماڻهو کيا ڇڏيائين باقي منٿن ميڙن تي مانجا ٻار نه ڇڏيا آهن نه مان اغوا جي پئسن جي ڪري کيا آهن نه مان ڪو ڌاڙو ماريو آهي ڀونگي جي لاء نه ڪجهه مان پنهنجي ٻارن جي لاء مجبور ٿي ماڻهو کيا آهن هاڻ به مان وس ڪيا آهن. هني ننڍڙي ٻار جا مان کان 5 لک وٺي تڏهن ڇڏيو اٿم ته مان مجبوري کان پئسا ڀريا هن کي ڪنسرا هيو مان چيو متان ننڍڙو مري وڃي. پئسا ڀيڻ جي چوڏهين مان کان ورتا آهن ڊرگ سليم ڊرگ ايس ايڇ او جيڪو آهي انهي مان کان هني جا 5 لک پئسا وٺي ويو.